হুজুর আল্লামা হাবিজুদ্দিন মাদ্দাজিলুল আলী হুজুর আমাদের সাথে আজকে খতম শরীফে অংশগ্রহণ করেন, অর্থাৎ হুজুরের সদারতে এখানে অসংখ্য উলামায়ে কেরাম হাজির হয়েছেন। বিশেষ করে আলহামদুলিল্লাহ নাহমাদুহু ওয়া নাস্তাঈনুহু ওয়া নাস্তাগফিরুহু ওয়া নাতুবু ইলাইহি ওয়া নাতাওয়াক্কালু আলাইহি ওয়া নাউযু বিল্লাহি মিন শুরুরি আনফুসিনা ওয়া মিন sayyi'ati a'malina man yahdihillahu fala mudilla lahu wa man yudlil fala hadiya lahu wa nashhadu an la ilaha illallah wahdahu wa anna muhammadan abduhu wa rasuluhu اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم। পবিত্র খতমে সূরা শরীফ এটা হযরতে দাউদ আলাইহিস সালাম থেকে আরম্ভ হয়ে অদ্যাবধি পর্যন্ত এটা চলমান রয়েছে। হযরতে দাউদ আলাইহিস সালামকে আল্লাহ রাব্বুল আলামিন এই জাবুর কিতাবের মাধ্যমে এই খতমে সূরা নিয়ে এটা দেওয়া হয়েছে। রাইসুল মুফাসসিরিন হযরত আব্দুল্লাহ ইবনে আব্বাস রাদিয়াল্লাহু তাআলা আনহু এই খতমে সূরা নিয়ে সম্পর্কে আল্লাহর নবী রাহমাতুল্লিল আলামিন হুজুর সরকারে দো আলম সাল্লাল্লাহু তাআলা আলাইহি ওয়াসাল্লাম থেকে এই খতমে সূরা শরীফের বরকত এবং ফজিলত বর্ণনা করেছেন। কোরআনে কারিমে সূরাতুর রহমানের যে ফজিলত বর্ণনা করা হয়েছে, খতমে সূরা শরীফেরও সেরকম ফজিলত এবং মর্তবা এবং মর্যাদা বর্ণনা করা হয়েছে। আজকে এই খতমে সূরা শরীফ যেখানে যেভাবে আদায় করা হচ্ছে, যে নিয়তে যে মাকসাদে বিভিন্ন বিমারে কঠিন রোগ শোকে এবং যে কোনো খাঁটি মুখলেস নিয়তে করা হচ্ছে, এই খতমে সূরা উসিলায় অসংখ্য অগণিত বিপদ আপদ মুসিবত থেকে যারা এই খতম শরীফটা আয়োজন করছেন তাদেরকে আল্লাহ রাব্বুল আলামিন এটা থেকে শিফা দান করেন। তাদের হাজারো বিপদ আপদ মুসিবত থেকে আল্লাহ রাব্বুল আলামিন নাজাত দিয়ে থাকেন। আমাদের সাথে আজকের এই খতম শরীফে অংশগ্রহণ করেছেন হুজুরের সদারতে আমরা আছি। আমাদের পানুয়া দরবার শরীফের আমাদের আওলাদ রাসূল সৈয়দ আবু আহমদ হুজুর কেবলা আলমালকুল মুহাম্মদুল্লাহ কাদরি আজল মুলকে ফাতুল ইবনে তাজনিম আলমালকুল মুহাম্মদুল্লাহ কাদরি আজল মুলকে ফাতুল ইবনে তাজনিম আলমালকুল মুহাম্মদুল্লাহ কাদরি আজল মুলকে আলমালকুল মুহাম্মদুল্লাহ কাদরি আজল মুলকে ফাতুল ইবনে তাজনিম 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 আলমালকুল মুহাম্মদুল্লাহ কাদরি আল্লাহ শাফি أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار فاتو لبني تجدني أنا المعبود لا تعبد سوائي أنا الجبار الله شافي أنا للعبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني أنا العبد أرحم من أخيه ومن أبويه أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني أنا العبد أرحم من أخيه ومن أبويه فاتو لبني تجدني الله شافي هلم إلي لا تكسو سوائي أنا الجبار فاتو لبني تجدني هلم إلي لا تكسو سوائي أنا الجبار فاتو لبني تجدني هلم إلي لا تكسو سوائي أنا الجبار فاتو لبني تجدني هلم إلي لا تكسو سوائي أنا الجبار فاتو لبني تجدني هلم إلي لا تكسو سوائي أنا الجبار هلم إلي لا تكسو سوائي أنا الجبار فاتو لبني تجدني هلم إلي لا تكسو سوائي أنا الجبار فاتو لبني تجدني هلم إلي لا تكسو سوائي هلم لا تكسو سوائي أنا الجبار فاتو تجدني هلم لا تكسو سوائي أنا الجبار فاتو تجدني هلم
الله شافي الله شافي عدد كل آية نادت سرا على اسمك فاطلبني تجدني عدد كل آية نادت سرا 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 عبدي ليعلم ما معه عبدي لذكرت فاطلبني تجدني ليعلم ما معه عبدي واكره ما يدوب لك خوفا ليكره فاطلبني تجدني واكرمه ما يدوب لك خوفا ليكره فاطلبني تجدني واكره ما يدوب لك خوفا واكره ما يدوب لك خوفا ليكره الله شافي وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه وارحم من عبد من عصاني بجاله منه فاطلبني تجدني وارحم من عبد من عصاني بجاله منه وارحم من عبد من عصاني الله شافي لي الله والنعمة وعبدي للخيرة فاطلبني تجدني لي الله والنعمة وعبدي للخيرة فاطلبني تجدني لي الله والنعمة وعبدي للخيرة فاطلبني تجدني لي الله والنعمة وعبدي للخيرة فاطلبني جميع لي الملك فاطلبني تجدني لي الدنيا وما فيها جميع لي الملك فاطلبني تجدني لي الدنيا وما فيها جميع لي الملك فاطلبني تجدني لي الدنيا وما فيها جميع لي الملك فاطلبني تجدني لي الدنيا وما فيها جميع لي الملك فاطلبني تجدني لي الدنيا وما فيها جميع لأن الملكوت فاطل لأن الدنيا وما فيها جميع لأن الملكوت فاطل لأن الدنيا وما فيها جميع لأن الملكوت فاطل من الدنيا لأن الدنيا وما فيها جميع لأن وما فيها جميع لأن الملكوت فاطل من الدنيا لأن النام عابد لأن النام عابد للخيرة فاطل على شافي لأن الدنيا وما فيها جميع لأن الملكوت فاطل ابن تزني لأن الدنيا وما فيها جميع لأن الملكوت فاطل ابن تزني لأن الدنيا وما فيها تراني نظري فاطل تزني المطر قال على تراني نظري المطر قال على تراني الله شافي إذا عبدي عشرا يزدني سل الأجد فاطلبني تزني إذا عبدي عشرا يزدني سل الأجد فاطلبني تزني إذا عبدي عشرا يزدني سل الأجد يزدني سل الأجد فاطلبني تزني إذا عبدي عشرا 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 يزدني سل الأجد فاطلبني تزني إذا عبدي فاطمة تزني إذا عبدي عشرا يزني سل على شافي فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على عبدي فاطلبني تزني فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على عبدي أنا توب فاطلبني تزني فإن تبا تبت على فإن تبا تبت على عبدي الله شافي ومثلي وأين يكون مثلي وليس يكون فاطلبني تزني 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 ومثلي وأين يكون مثلي وليس يكون ومثلي وأين يكون مثلي الله شافي تعجني ولم تركته مثلي ولا تراه فاطلبني تزني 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 تعجني ولم تركته مثلي ولا تراه
تعجني ولم تكن مثلي ولا تره فاطل من تيم تعجني ولم تكن مثلي ولا تره فاطل من تيم تعجني ولم تكن مثلي تعجني ولم تكن مثلي الله شافي أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي أنا الرحمن فاطل من تدني أتعرف من له اسمك اسمي الله شافي أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا فاطل من تدني أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا فاطل من تدني أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا فاطل من تدني أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا فاطل من تدني أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا فاطل من تدني أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا فاطل من تدني أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا فاطل من تدني أنا رب الذي لا ظلم عندي ولست أنا رب الذي لا ظلم عندي ولست عذرا الله شافيك ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر أشفع فيه فاطل من تدني ويشفع في الخلائق يوم حشر الله شافي خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى فاطل من تدني خلقت محمدا نورا قديما له البشرى خلقت محمدا الله شافيك صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم أتعرف ما يجوز الخلق غيري من القربات فاطل من تدني أتعرف ما يجوز غيري من القربات فاطل من تدني أتعرف ما يجوز غيري من القربات فاطل من تدني أتعرف ما يجوز غيري من القربات فاطل من تدني أتعرف ما يجوز غيري من القربات فاطل من تدني أتعرف ما يجوز غيري من القربات فاطل من تدني أتعرف أنا في الدور قبل قابل بدبات فاطل من تدني أنا في الدور قبل قابل بدبات فاطل من تدني أنا في الدور قبل قابل بدبات فاطل من تدني أنا في الدور قبل قابل بدبات فاطل من تدني أنا في الدور قبل قابل بدبات فاطل من تدني أنا في الدور قبل قابل بدبات فاطل من تدني أنا في الدور قبل قابل أنا في الدور قبل قابل بدبات الله شافي أنا وحب يا عبدي سريعة وفي الحديث يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث فاطل بن تدني أنا وحب يا عبدي سريعة وفي الحديث الله شافي
أنا الفرد المدبر فوق عرشي بتكييف فاتل من تدري أنا الفرد المدبر فوق عرشي بتكييف فاتل أنا الفرد المدبر فوق عرشي بتكييف فاتل من تدري أنا الفرد المدبر فوق عرشي بتكييف فاتل أنا الفرد المدبر فوق عرشي بتكييف فاتل من تدري أنا الفرد المدبر فوق عرشي بتكييف فاتل من تدري أنا الفرد المدبر فوق عرشي بتكييف فاتل من تدري أنا الفرد المدبر فوق عرشي بتكييف فاتل من تدري أنا بلغي فاطمة تدري عن فاطمة ملك العرش بلغي فاطمة تدري عن فاطمة ملك العرش الله شافي بسم الله الرحمن الرحيم غوث شريف سكان الحب كأسة البسال فقلت لخمرتي إن عبيت عالي أنا ستر فاطل ابن تزني أتعرف ستر الغيب غيري أنا ستر فاطل ابن تزني أتعرف ستر الغيب غيري أنا ستر فاطل ابن تزني أتعرف ستر الغيب غيري أنا ستر أتعرف ستر الغيب غيري أنا ستر فاطل ابن تزني أتعرف ستر الغيب غيري أنا ستر فاطل ابن تزني أتعرف ستر الغيب غيري أنا ستر الله شافي أتعرف منقذا غيري سريعا من الحلقات فاطل ابن تزني أتعرف منقذا غيري سريعا من الحلقات فاطل أتعرف منقذا غيري سريعا من الحلقات أتعرف منقذا غيري سريعا من الحلقات فاطل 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 أتعرف منقذا غيري سريعا من حلقة فاطمة تدري أترك مرجع سريع من حلقة فاطمة تدري أترك مرجع سريع من حلقة فاطمة تدري أترك سريع من حلقة فاطمة الله شافي أترك ما يكون شيء غيري كن فيكون فاطمة ابن تدري أترك ما يكون شيء غيري كن فيكون فاطمة تدري أترك ما يكون شيء غيري كن فيكون فاطمة تدري أترك ما يكون شيء غيري كن فيكون فاطمة تدري أترك ما يكون شيء غيري كن فيكون فاطمة تدري أترك ما يكون شيء غيري كن فيكون فاطل وتدري أتعرف ما يكون شيء غيري كن فيكون فاطل وتدري أتعرف ما يكون شيء غيري كن فيكون فاطل وتدري أتعرف ما يكون شيء غيري كن فيكون فاطل وتدري أتعرف ما يكون شيء غيري كن فيكون فاطل وتدري أتعرف ما يكون شيء غيري كن فيكون فاطل وتدري أتعرف ما يكون شيء غيري كن فيكون فاطل وتدري أتعرف ما يكون شيء غيري كن فيكون فاطل وتدري أتعرف ما يكون شيء غيري كن فيكون الله شافي أنا هو الذي لا شيء مثلي أنا دين فاطل ابن تزني أنا هو الذي لا شيء مثلي أنا دين فاطل ابن تزني أنا هو الذي لا شيء مثلي أنا دين فاطل ابن تزني أنا هو الذي لا شيء مثلي أنا دين فاطل ابن تزني أنا هو الذي لا شيء مثلي أنا دين أنا هو الذي لا شيء مثلي أنا دين فاطل ابن تزني أنا هو الذي لا شيء مثلي أنا دين فاطل ابن تزني أنا هو الذي لا شيء مثلي أنا دين أنا هو الذي لا شيء مثلي أنا دين فاطل ابن تزني أنا هو الذي لا شيء مثلي الله شافي الملك الملك كله ملك للمرصفات لابن تزني الملك الملك كله ملك للمرصفات لابن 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 الملك الملك كله ملك الله شافي أنا أبني الدهر قبل قابلين وبعد البعض فاطل ابن تزني أنا فاطل ابن تزني أتعرف مثل كايري من القربات فاطل ابن تزني শেষতো না ওই আদাটা ওই করে নামাজের পরে আবার নামাজের পরে বাকিটা তুলে নিন নামাজ পড়ার পরে শেষতো আদান শুয়ারটা জামা কপড়া হতে আর বলে শেষে
سود للعبد قريب منك فاطل ابن تدم تدي في سود للعبد قريب منك فاطل ابن تدم تدي في سود للعبد وين تكون فاطل ابن تدم تدي في سودك حين تدعو وين تكون تدي في سودك حين تدعو وين تكون فاطل ابن تدم تدي في سودك حين تدعو وين تكون فاطل ابن تدم تدي في سودك حين تدعو وين تكون الله شافي تدني رحيم الروفة بيقول خلق الفاتو لبني تدني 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 تدني رحيم الروفة بيقول خلق الفاتو رحيم الروفة بيقول خلق الفاتو لبني تدني تدني رحيم الروفة بيقول خلق الفاتو لبني تدني تدني رحيم الروفة بيقول خلق الفاتو لبني تدني تدني رهيب الروفة بيقول خلق الفاتو لبني تدني رهيب الروفة تدني رهيب الروفة بيقول الله شافي صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه فاكرة إمداد مستكاكرة حمد بكت مركضاي فاكرة إمداد مستكاكرة تدرك سؤالي أجسك سيد انظر بحالي تقبلني ولا تدرك سؤالي أجسك سيد انظر بحالي تقبلني ولا تدرك سؤالي أجسك سيد انظر بحالي بسم الله تجدني وسيل بالخلق عابدي المذكور فاتو لبني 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 تدني واسمك عابدي انا مذكور تدني واسمك عابدي انا مذكور فاتو لبني تدني واسمك عابدي انا مذكور فاتو الله شافي تدني وحيدا صمدا عظيما كسل بر فاتو لبني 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 تدني وعيس من عادمة كذل بير فاتل من تدني وعيس من عادمة كذل بير فاتل من تدني وعيس من عادمة كذل بير فات تدني وعيس من عادمة كذل بير فاتل من تدني وعيس من عادمة كذل بير فاتل من تدني وعيس من عادمة كذل بير الله شافي تدني مستقصل لموجسة أنا الرحمن فاتو لبني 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 تدني مستقصل لموجسة الرحمن فاتو لبني تدني مستقصل لموجسة الرحمن فاتو لبني تدني مستقصل لموجسة الرحمن الله شافي إذا لفروا نادني قديمة أقول لبيك فاتو لبني تدني أقول لبيك فاتو لبني تدني إذا لفروا نادني قديمة أقول لبيك فاتو لبني تدني إذا لفروا نادني قديمة أقول لبيك فاتو لبني تدني إذا لفروا نادني قديمة أقول لبيك فاتو لبني تدني إذا لفروا نادني قديمة أقول لبيك فاتو لبني تدني إذا لفروا نادني قديمة أقول لبيك إذا لفروا نادني قديمة أقول لبيك فاتو لبني تدني إذا لفروا نادني قديمة أقول لبيك فاتو لبني تدني إذا لفروا نادني قديمة أقول لبيك فاتو لبني تدني إذا لفروا نادني قديمة أقول لبيك الله شافي إذا المضطر قال ألا تراني نظرت إليه فاتو لبني تدني إذا المضطر قال ألا تراني ما نظر فاتو لبني تدني إذا المضطر قال ألا تراني نظرت إليه فاتو لبني تدني إذا المضطر قال ألا تراني نظرت إليه فاتو المضطر قال ألا تراني نظرت إليه فاتو لبني تدني إذا المضطر قال ألا تراني نظرت إليه فاتو لبني تدني إذا المضطر قال ألا تراني نظرت إليه فاتو لبني تدني إذا المضطر قال ألا تراني نظرت إليه فاتو لبني تدني
محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم أهل في الخلق من يعطي جزيلا سويل صفات لبني تجدني أهل في الخلق من يعطي جزيلا سويل صفات لبني تجدني أهل في الخلق من يعطي جزيلا سويل صفات أهل في الخلق من يعطي جزيلا سويل صفات لبني تجدني أهل في الخلق من يعطي جزيلا سويل أهل في الخلق من يعطي جزيلا سويل صفات لبني تجدني أهل في الخلق من يعطي جزيلا سويل صفات لبني تجدني ألف الكي معيوتي جديلة سويلسة فاتولو من تدين ألف الكي معيوتي جديلة سويلسة فاتولو من تدين ألف الكي معيوتي جديلة سويلسة ألف الكي معيوتي جديلة سويلسة ألف الكي معيوتي جديلة سويلسة الله شافي أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب غيري أنك بارو أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب غيري أنك بارو فاتو لبني تدني أتعرف كافر الذنب أتعرف كافر الذنب غيري أنك بارو الله شافيت ساكفر العبادي على أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي على أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي على أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي على أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي على أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي ولا أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي ولا أبالي قدر هسه فاتو لبني أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي ولا أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي ولا أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي ولا أبالي قدر هسه فاتو لبني تدني ساكفر العبادي ولا أبالي ساكفر العبادي ولا أبالي قدر الله شافيت وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو لبني تدري وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو لبني تدري وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو لبني تدري وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو لبني تدري وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو لبني تدري وأكرمان أريد بلا حسابي أنا أحب وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو لبني تدري وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو لبني تدري وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو لبني تدري وأكرمان أريد بلا حسابي أنا أحب فاتو تدري وأكرمان أريد بلا حسابي قريبي وحدي مسترفوني حسبي ذو الجلال أنا البادي وأصحاب كل شيء ومن جاء في رجال عوتي أنا رجاك فاتو لبني أنا رجاك فاتو لبني تدري وليس يهلك الفردوس غيري أنا رجاك فاتو لبني تدري وليس يهلك الفردوس غيري أنا رجاك فاتو لبني تدري وليس يهلك الفردوس غيري أنا رجاك فاتو لبني تدري وليس يهلك الفردوس غيري أنا رجاك فاتو لبني تدري وليس يهلك الفردوس غيري أنا رجاك فاتو لبني تدري وليس يهلك الفردوس غيري أنا رجاك الله فيك أسين فهمت بسكرتي بين الموالي فقلت لسلكت بالأم بحالي وادخلوا أنتم رجالي وحموا واشربوا وأنتم جنودي فاسقي القوم بالوف الملال وشربتم فضلتي من بعد سكري ولا ننتم علبي واتصالي ما كمكم العلا جمع سري قديمي وقل لدني عطار سوالي وألني على المكتب جمعا فحكمي نافذ في كل حال فلو ألقيت سري في بحار لا سرى الكل قورا في الجوال ولا ألقيت سري في جبال لا دقت قطبات بين الرمال ولا ألقيت سري فوق نار لا قمدت أنطبت من سر حالي ولو ألقيت سري فوق مات لا قام بقدرتي مولى تعالي وما منها شهور أو دهور وتمر تنكسي إلا أتالي وتخبرني بما يأتي ويجري وتعلمني فأكثر جدالي مريدهم وتبشتيهم وجني وفعل ما تشاء فالاسم عالي مريدي لا تخف الله ربي عاتن رفاة ننت منالي تبوري في السماء وردد قد في شاؤوس عدد قد بدالي بيد الله ملك تحت حكمي ووقتي قبلي والصفالي نظرت إلى بلاد الله جمعا وخرج لدن على حكمي اتصالي وكل ولي له قدم وإني وعلى قدم النبي بعد الكمال
مريدي لا تقبل فإني عازم قاتل عند القتال أنا إنجيلي محد اسمي وعلامي على رأس الجبال ولون حسني والمقدر عن مقامي وقدمي على عنق رجالي درست العلم حتى سرت كتبا نلت الساد من المولى الموالي فمن في أولي الله مثلي ومن في العلم والتصريف حالي ولولا مشهد حبي ومساكن على قلوب رجالي تقبلني وتدرس سؤالي أغسطين سيد انظر بهالي نبي هاشم مكي هجازي هو جد به نلت الموالي عبد القادر المشهور اسمي والجد صاحب عين الكمال السلام على نور سشم أنبياء السلام على بادشاه أولياء يا نبي سلام عليك يا رسول سلام عليك سلام عليك صلوات الله या नबी रे जिन मलाइक तेरे बैरा तेरे लोग महक हो रो पोरी रे सलावतुल्लाह अलैका या नबी या हबीब सलावतुल्लाह हाशिमी तेरे नौसब रे अब तही तेरे लक़ब रे धन्यवाद अहमद मक्की रे सलावतुल्लाह अलैका या नबी सलाम अलैका या हबीब सलावतुल्लाह अहमद आसी पनवाई खाके पा अहमद हमें हाशर हो तेरे कदम में सलावतुल्लाह अलैका या नबी सलाम या हबीब सलाम अलैका सलावत आज रात अर्शे बड़ी पर दुम है कुला कुली रे मिम की पर्दा उठा रे सलावतुल्लाह अलैका या नबी सलाम अलैका सलावतुल्लाह मुस्तफ़ा जाने रहमत पहला गौसुल आज़म इमाम तुक़ा जलवाए शान कुदरत पहला ला मुस्तफ़ा जाने रहमत पहला लाम शमे बज में हिदायत पे
ख्वाजाए ख्वाजेगान ख्वाजा गरीब नवाज उस्मैनुद्दीन मिल्लत पहला लाम मुस्तफा जाने रहमत पहला को सलाम शम्ए बज में है सैयदी मुर्शिदी क़िबला गाजीपुरी सैयदी मुर्शिदी क़िबला अबू अहमद पनवापुरी सैयदी मुर्शिदी याद पहला को सलाम मुस्तफा रहमत पहला को सलाम शम्ए बज में है डालो दी कल्बों में अज़मत पाहकमते आला हज़रात पे अम्मत पहला को सलाम शम्ए बज में है बलगल उला बिकमालिही कशफत तुजा बिजमालिही हसनत जमीओ खिसालिही सल्लल्लाहु अलैहि अल्लाहुम्मा आमीन। अस्सलातु वस्सलामु अलैका या हबीबल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या शाफिअल मुज़नबीन अस्सलातु वस्सलामु अलैका या रहमतल लिल आलमीन। या इलाही अपने जाते पाक की वास्ते खोल दे बाबे रहमत गदा की वास्ते रहमतल लिल आलमीन खत्म नबूद जान जहां महमूद हामिद मोहम्मद मुस्तफ़ा की वास्ते मुश्किलाते आसन फरमा सदमा फरिशन सब दूर कर साहिब बाबे इल्म नबूवत असदुल्लाह की वास्ते नूर आईने फातिमा यानी हुसैन इब्ने अली सैयदुश शुहदा शहीद करबला की वास्ते हज़रत इमाम रब्बानी मुजद्दिद अल-फसाली शेख अहमद फारूकी इल्म वफ़रात कुल शाहसनुल्लाह की वास्ते हज़रत शाह सूफी शाहसनुल्लाह आबिदी रहम कर मुझे हज़रत शाह अबू अहमद की वास्ते उर्फ़े खैकंगला और सारी खुदाई हाथ में रफ़ा कर दे मुश्किलात शाहिन से कुतुबे आलम गौसे दौरा शाह अबू अहमद पनवाई उनका सदका हाथ उठाता हो दुआए खैर की वास्ते या इलाही आता कर कुव्वत बेलायत मुझे बातिल को मिटा दे शाहसनुल्लाह की वास्ते मालो दौलत जाहिर बातन आता कर गायब से हज़रत शाह सूफी शाहसनुल्लाह की वास्ते माफ कर दो या अल्लाह दो जहां मेरे गुनाह औलाद फाके औलिया शाह अबू अहमद बेरिया की वास्ते कर नजर रहमत की मुज़फ़र या नबी बारे खुदा बेगुमा है जाते तेरे रहमतल लिल आलमीन सुन मेरे मौला मेरे फरियाद को आ मेरे मालिक मेरे इमदाद को नाम तेरा या नबी मेरा करारू जानो है तू तो बीबे दर्द दिल है दर्द कादर मानो है हाजत सभी दीन दुनिया की मेरे आय रफ रवा
हुर्मते हाज़न नबियो याने मोहम्मद मुस्तफा कादरा कुदरतुदारी बर कमाल अंता हस्बी अंता रब्बी जुल जलाल। या अल्लाह जमानुल बेलायत, या अल्लाह बेलायतेर सैनिक नूर नबी जिंदा नबीर गुलाम निया तुम्हार शाहिनशाह राज दरबारे दुइखाना हाथ बाड़ाइया दिलाम। आउलिया किरामेर उसिला जिंदा नबी नूर नबीर मोहब्बते खत्मे सुरियानी खत्मे गाउसिया मौला तुम्हार शाहिनशाह राज दरबारे कबूल मंजूर करिया नाम। या अल्लाह बाद मागरिब होइते पर्यन्त যত জিকির আজকার দুআ পাঠ করলাম ইয়ার সব पहले हमारे हुजूरे फुर नूर नूरे मुजस्सम ताजदार मदीना हजरत अहमद मुस्तफ़ा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम पाक दरबार शरीफे खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पोसायदम। या अल्लाह सरकार मदीना सहाबा इकराम ताबिईन ताबिईन अम्मह मुस्ताहिदीन खुलाफाए राशिदीन पदरी पाक दरबार शरीफे खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पोसायदम। अल्लाह 1,26,000 पैगंबर बा 2,26,000 पैगंबर गायरु व गायरे मुरसल पदरी पाक दरबार शरीफे खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पोसायदम। अल्लाह समग्र जहानेर पीर फकीर गाउस कुतुब ओली अब्दुल दरवेश पदरी पाक दरबार शरीफे खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पोसायदम। या अल्लाह सरकार बगदाद पीरान पीर बुजुर्गान दीन हजरत मौलाना मुर्शिदना सैयदना शायखना गौसुल आजम शेख मुहिउद्दीन अब्दुल कादिर कादिर कुदरत जिलानी रहमत पाक दरबार शरीफे खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पोसायदम। या अल्लाह बगदाद शरीफेर जमीने ताजुल औलिया जार शाने मस्तबती আসছে না তো না মাই দরি মাই খানা মস্ত बिल्लियो आतारे सुदमास बगदाद जमीने ताजुल औलिया हजरत जुनैद बगदाद बगदरबार शरीफ है खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पोसायदम। या अल्लाह बगदाद जमीনের মধ্যে আল্লাহ আমাদের মাযহাবের ইমাম হযরত ইমাম আবু হানিফা রহমত বগদরবার শরীফে খতমে সুরিয়ানি জিকির দুআ দর নজরনা হাদিয়া পৌঁছায় দাও। নজাফের জমিনে হযরত মনসুর আল্লাহ বগদরবার শরীফে খতমে সুরিয়ানি জিকির দুআ দর নজরনা হাদিয়া পৌঁছায় দাও। বসরার জমিনে খতমে সুরিয়ানি জিকির দুআ দর নজরনা হাদিয়া পৌঁছায় দাও। রাশিয়ার জমিনের মধ্যে হযরত ইমাম বুখারী বগদরবার শরীফে খতমে সুরিয়ানি জিকির দুআ দর नजरना हादिया पहुंचाए दाम। या अल्लाह मिस्र जमीने कायरूते हजरत इमाम शाफी बगदरबार शरीफ है खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पहुंचाए दाम। या अल्लाह मिस्र जिजान आकमी शहरेर मध्य हजरत जिन्नुल मिस्री बगदरबार शरीफ है खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पहुंचाए दाओ। या अल्लाह मिस्र जमीने मिस्र कायरू जमीने हजरत इमाम अस्कालानी बगदरबार शरीफ है खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पहुंचाए दाओ। मिस्र আলেকজান্দ্রিয়া জমিনের মধ্যে হযরত লুকমান হাকিমের বগদরবার শরীফে খতমে সুরিয়ানি জিকির দুআ দর নজরনা হাদিয়া পৌঁছায় দাও। আল্লাহ আমেরিকা উত্তর প্রদেশের মধ্যে সুফি সাধক বাবা মহাদিনের বগদরবার শরীফে খতমে সুরিয়ানি জিকির দুআ দর নজরনা হাদিয়া পৌঁছায় দাও। या अल्लाह सीरिया दामिश्क जमीने अल्लाह जबाल कासिम पास है हजरत अल्लाह अबू ताहिर आतू कुर्दी हजरत आयुब ताहिर कुर्दी रहमत बगदरबार शरीफ है खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पहुंचाया दाओ। या अल्लाह तुरस्क जमीने जगत विख्यात आलेम ओली हजरत जलालुद्दीन बगदरबार शरीफ है खत्मे सुरियानी जिकिर नबी ओ मौलवी ओ मानवी हस्ते कुरादर जबाने फालबी। या अल्लाह तुरस्क जमीने कुनिया शहरेर मध्य अल्लामा शामसु तबरेजी हुजूर किबला काবার पाक दरबार शरीफ है खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पहुंचाया दाও। या अल्लाह खास করে পাকিস্তান লাহোরের জমিনের মধ্যে আল্লাহ যে দরবার শরীফে সল্লুদ্দিন রিয়াজত করেছিলেন আল্লাহ ওই দরবারে গেটে পাশে লেখা আছে গঞ্জে আহমদ ফয়েজ আলম মজহারে আনোয়ার खुदा ना कमाल रा पीरे कामल वा कमाल रा रहनुमा हजरत दातागंज बगदरबार शरीफ है अल्लाह खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पहुंचाए दाओ। पाकिस्ताনের জমিনে আল্লামা তৈয়ব শাহ হুজুর কিবলা কাবার বগদরবার শরীফ है खत्मे सुरियानी जिकिर दुआ दर नजरना हादिया पहुंचाए दाओ।
আল্লাহ আফগানিস্তানের জমিনে হযরত জালালউদ্দিন আফগানি পাক দরবার শরীফ है খতমে সুরিয়ানি জিগি 2000 নাজরানা হাদিয়া পৌঁছায় দাও আফগানিস্তানের জমিনে সুলতান মোহাম্মদ গজনবীর পাক রোহা পাকের জিগি 2000 নাজরানা হাদিয়া পৌঁছায় দাও ইয়া আল্লাহ जब अल्लाह काश्मीर जमीने जिन्हें क़यामत भविष्यवाणी लिखছেন अल्लाह ओलिए काश्मीर शाह नियामतुल्लाह शाह हुजूर किबला कबर पाक दरबार शरीफ है खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও या अल्लाह भारतवर्षের बादशाह पीराने पीर बुजुर्गाने दिन हजरत मौलाना मुर्शिदना सैयदना शायखना खाजा मजलिस चिश्ती हसन संदारी सुल्तान हिंद गरीब पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও या अल्लाह खाज़गान चिश्तियान कदरियान नक्शबंदियान मुजद्दिदियान रज़वानुल्लाह ताला अलैहि अजमाइन पत्नी पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও या अल्लाह सुल्तान बांग्ला हजरत शाहजलाल मुजद्दिद पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও शाह फरंदल पाक दरबार खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও या अल्लाह हजरत शाह सल्लल्लाहु अलैहि वसल्लम गुलजार शाह लश्कर शाह करीम शाह बगदादी पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও अल्लाह हाईकोर्टेर बाबा खाजा शरफुद्दीन चिश्ती पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও गुलिस्तान जमीने गुलाशवर पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় दाও या अल्लाह कुमिल्लार बादशाह शाह अब्दुल्लाह गाजीपुर बाबर पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় दाও या अल्लाह बाबा शाह अहमद किबला पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় दाও अल्लाह बाबा शाह फैज अहमद वलीउल्लाह मिनहाज बिन जिंदाउली शमसुद्दीन हुजूर किबला काबा पत्नी पाक दरबार शरीफ खत्मे सुरियानी जिगी 2000 हादिया पहुंचाয় दाও या अल्लाह खास कर रूहे जगतेर कुराने हाफिज लौहे महफूज शवाद रूहे और रूहे महफूज शवाद रूहेर जगतेर कुराने हाफिज खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও या अल्लाह साहिब दावत जे नियत जे उद्देश्य अल्लाह फायदा कबूल मंजूर कबर कबर खत्मे सुरियानी जिगी 2000 नजराना हादिया पहुंचाয় দাও या अल्लाह बांग्ला जमीने हजार हजार खत्म হয়েছে ঢাকা হয়েছে চিটাগং হয়েছে আল্লাহ রামগড় হয়েছে টাঙ্গাইলের জমিন হয়েছে আল্লাহ ঢাকা বসুন্ধরা মানিকীতে বাংলাদেশের বিভিন্ন ডিস্ট্রিক্টে আর আছে গান আছে আল্লাহ আমরা এই খতম করি আল্লাহ যে যে উদ্দেশ্য পরিচালনা কবুল মঞ্জুর হয়েছে আল্লাহ আল্লাহ বাংলাদেশ থেকে এই সুরিয়ানি খতম ফরানো হয়েছে লন্ডনের ব্যক্তি আল্লাহ আল্লাহ উপকার হয়েছে সুইজারল্যান্ড থেকে তারা ফরাইছে সুইজারল্যান্ডে লক্ষ লক্ষ টাকা খরচ করছে আল্লাহ তাদের বিবাহ করছে ছেলে সন্তান হয় না অনেক ডাক্তার শেষ করছে বিদেশি ডাক্তার কোনো কাজ হয় না 20 বছর পরে এই খতমে সুরিয়ানি আল্লাহ সুইজারল্যান্ডে প্রবাসীরা ফরাইছে আল্লাহ ফরাইবার পরে এই খতমে সুরিয়ানি উসিলা আউলিয়ার উসিলা নবীদের মহব্বতে আল্লাহ তাদের গর্ভে সন্তান দিয়েছ ওই ছেলে দুনিয়ার জমিনে আসছে এই আল্লাহ এই খতম যারা ফরাইছে এই পর্যন্ত কেউ বিফল হয় নাই যারা ফরাইতেছে আল্লাহ সবাই কামিয়াবি হইতেছে এই আল্লাহ এই খতমে সুরিয়ানি গাউসারি করে তো তুমি কবুল মঞ্জুর করিয়া দাও আল্লাহ আমরা যারা হাত বাড়াইছি আল্লাহ আমাদের প্রতিরে কবুল মঞ্জুর করো যাতে আম্মা বা কবরবাসী আল্লাহ তাদেরকে আল্লাহ কবরবাসীর পাকা রোহা ফাজর জিগি 2000 নজরানা হাদিয়া পৌঁছায় দাও কবরবাসীকে জান্নাতুল ফেরদাউসের মেহমান বানায় দাও ইয়া আল্লাহ খাস করে আমাদের প্রতিকে জীবনের तमाम গুনাহ মাফ করিয়ে দাও প্রতিকে জিন্দেগি तमाम জিন্দেগি সগীরা গুনাহ কবিরা গুনাহ জানা অজানা জাহির বাতিল শিরক বিদআত পুরো সমস্ত গুনাহ মাফ করিয়ে দাও আসমানের নিচে জমিনের উপরে যত ফিরদুল গাউলিয়া کرام জিন আছে হায়াতের মধ্যে বরকত দান করো আহলে সুন্নাত ওয়াল জামাত তো আকীদা আলেম আসহাবের হায়াতের মধ্যে বরকত দান করো যারা বাতিল পন্থী উলামা সুবতগার মুনাফিক আউলিয়া کرامের দুশমন আল্লাহর হাবিবের দুশমন তাদেরকে হেদায়েত করো তারা হেদায়েত না হলে তাদেরকে হেফাজত করো আল্লাহ জালেমদের থেকে হেফাজত করো রব্বানা লা তাজালনা ফিতনাতাল লিল্লাযিনা কাফারু ওয়াগফির লানা রব্বানা ইন্নাকা আনতাল আজিজুল হাকিম রব্বানা আতমিম লানা নূরানা ওয়াগফির লানা ইন্নাকা আলা কুল্লি শাইইন কাদির ইয়া আল্লাহ যে সমস্ত সুন্নি আলেম বেলায়েতের সৈনিক চট্টগ্রামের জমিনে বাংলা জমিনে আল্লাহ যারা সুন্নিয়তের আল্লাহ কাজ করতেছে নেকায়াত দান করো যেমন সুন্নিয়তের কাজ করতেছে সুন্নি আলেম আল্লাহ হাসান আজহারি আল্লাহ সাইফুল আজম বাবর আল্লাহ এইভাবে আল্লাহ আলাউদ্দিন জিহাদি আল্লাহ ওলিউল্লাহ আশিকি গিয়াসউদ্দিন তাহিরি ইয়া আল্লাহ এইভাবে সুন্নি
সুন্নি আলেম বাংলাদেশে বিভিন্ন ডিস্ট্রিক্টে আল্লাহ সুন্নিদের খেদমত করতেছে। আল্লাহ আল্লাহ খেদমতের নেখায়াত দান করো, দুশ্মন থেকে হেফাজত করো। আল্লাহ এইভাবে ঘরে ঘরে সারা বাংলাদেশে বেলাইতের সৈনিক জিন্দা নবীর গুলাম পয়দা করিয়া দাও। আল্লাহ আল্লাহ ফতির আল্লাহ শহীদ দান করাও। আল্লাহ আমাদের মুর্দা করো জিন্দা করিয়া দাও। আল্লাহ আমাদেরকে এলমে শরীয়তের নিয়ামত দান করাও, এলমে তরিকতের নিয়ামত দান করাও, এলমে হাকিকতের নিয়ামত দান করো। ইয়া আল্লাহ চট্টগ্রামের আবুল কাসেম নূরের নেখায়াত দান করো, আমার বাবা জসিমউদ্দিন ওয়াহিদির নেখায়াত দান করো, জাকার আনসারীর নেখায়াত করো। আল্লাহ রফিকুল্লাহ আনসারীর নেখায়াত দান করো, রফিক ইসলাম হেলালির নেখায়াত দান করো। আল্লাহ মুবারক হোসেন নেখায়াত দান করো। মাওলানা আমার বাদির কি নাম না ওনার বাবা ইকরামের নেখায়াত দান করো, জালেম জুলুম থেকে হেফাজত করো। আল্লাহ সমস্ত মনের আশা পূরণ করো। আল্লাহুম্মা আনতা মাকসুদি ফিদ দুনিয়া ওয়াল আখিরা, আল্লাহুম্মা আনতা রাব্বি ফিদ দুনিয়া ওয়াল আখিরা, আল্লাহুম্মা আনতা হাজাতি ফিদ দুনিয়া ওয়াল আখিরা, আল্লাহুম্মা আনতা ওয়ালি ফিদ দুনিয়া ওয়াল আখিরা। আল্লাহ আমাদের মধ্যে স্বামী স্ত্রীর মধ্যে মিল মহব্বত পয়দা করিয়া দাও। আল্লাহ আমাদের মুর্দা কলব জিন্দা করে দাও, যারা বেনামাজ যে হেদায়েত নসিব করিয়া দাও। জিস গড়ি নিখিলে বদন সে মেরি জান কলমায়ে তৌহিদ রব্বানা তাকাব্বাল মিন্না বিহাক্কি কলমাতি লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম।